Ça va? D'accord. Peut-être comme lui. T'as appris à la tête? Non, je suis tout seul. Un film, hein? Un peu de chien. Un peu de chien. Un peu de والله ما شفتك صعبة شو غير بس هاي صاحبي شيخ نو بعدك صاحب يا انت تميز تاني من غير هذا لا تاني في ميرو هنا قام بلش Merci. شكرا. لا صايب بالعقلات. سيبون دبرتون. عاش. صباح الخير.